او ماتی۔ ابا را گپ بگوش نا۔ شکور جان پت، حالاں بدے، تئی برات ءَ ترا چی گو؟ اماں، گپے کہ من بکیں، گڑا برات ءَ را گپ ہست۔ چالاکیں نشار ءَ توکا دور نکو۔ گوہے وارتا۔ ہاں، اماں، برات ءَ یک گپے جت، منا سک دوست بو۔ چے گو؟ گوشی کہ سورا ساری پلے بہ بندے، وتارا ہمدیم کنے۔ اے کار نوں شکورئیگی۔ اگاں مرچی بندیتی یا ماہیا بعد، تو کار ہمائیگی۔ دنزیں وا چکے نئیں، پورا چیزک چیزک۔ من گوشی مرچی پلا چٹک۔ ہاں؟ اے چی بو؟ من زانی چرکا دایگے۔ ناکو، تو چون ئے؟ شکر ابا۔ ناکو، شکور ءِ مسئلہ چون بو؟ پہ منی و سر ہچ پر نبی۔ ناکو ءِ وا بندیک ءِ سر گار ایں۔ ناکو، گپ ءِ جند چی زاناں؟ تو زاناں سرپد نہ کہ گپ ءِ جند چی؟ درائیں بازار پر رے وا۔ آ جنک ءَ وا چون یا اے زورگی نہ بوتا۔ ہاں۔ ہاں؟ پدا ایشی ءِ دیم کہ ڈنگراں درتا، نوں آ جنک ءَ را وا بہانہ ءَ رستا۔ ہاں۔ ہاں؟ پدا مرچی 10 روچ ایشی دیم ءِ ٹپ گنتر و با، بلے شتر و نہ با۔ ہاں۔ ما پریشان اوں۔ شکور جان، تو ادا بچار کئے اتکا؟ انگہ بچار۔ چری؟ اڑے، پو، ڈنگراں دیم درتا وا۔ سک درتا۔ خیر، مسئلہ نہ شکور جان، بس قسمت ہرچی۔ گوازگ شومی ملا قسمت نے۔ ناکو، ناکو، ناکو۔ بیا ملا بکشے۔ شوم مدا پسیا کبھی ہم سے تو مدد تو کار بدے۔ بلی، بلی، بلی۔ واپس بد بد دعا نہ کرنے لوگ تو کا۔ بس۔ ما تو بکشے مدد لوگ تو کا شومی زورتگی۔ وتا با مدی نان نہ وارتا۔ من ءَ ترا وڑے کنگ لوٹی۔ تو راست گوشے، وڑے کنگ لوٹی شکور۔ ہاں؟ اے ٹیم ءَ منی گیٹ ءَ کئے بی؟ چے؟ شپ ءِ 11 بج ءَ گیٹ بڈاں یکے وا۔ گوشت من کائیں۔ کئے ٹکگائیں؟ ہاں؟ ہاں، اڑے، شپ ءِ 11 بج ءَ شمارا گیٹ بڈائیں۔ وامداروں ابا ما؟ جی اناں استاد۔ بلکیں شما سور والے؟ جی اناں استاد۔ گڑا؟ استاد، ایشی گپ ءُ ہبر بوتگاں، نوں مردم نہ زورگاں انت کہ دیمی ڈنگراں درتا۔ انگو بیا بیٹا۔ جی۔ کجے گئے؟ سوتکال بازار ءَ۔ سوتکال بازار ءَ؟ نام کئیں ابا تئی؟ شکور۔ پورائیں نام ابا؟ شکور چلی۔ جی۔ تو ایشی ءَ را جنگا ئے؟ تو ایشی پجا کارے کئے؟ اناں، کئے زانا؟ اے مہدی شمسی نماسگیں۔ چی؟ ہاؤ۔ پکا؟ پکا نماسگیں۔ استاد تو اے جا؟ اناں، پرچا ساری شما منا حال نہ داتا؟ ہاں؟ استاد تو منا وار نہ دا کہ۔ پاد، پاد اڑے۔ دست ءَ چپ کن، سرا برز کن، گپاں گوش دار۔ باند 8 بجا گیٹ ءِ دپ ءَ بیا، تئی مسئلہ ءَ را من حل کیں۔ پاداڑے۔ بلے استاد۔ اے سرا بیا۔ گپا گوش دار۔ مرچی چہ بعد گندے شما شپ ء 11 بجہ اتکے گیٹ ٹکے نا۔ مرچی ما شمارا یل داتا۔ کشتے۔ اے۔ رائشیں۔ دماغ خراب کتگاں۔ ہاں، اڑے، سیٹھ ءِ بچکے۔ سیٹھ ہوں سر۔ سیٹھ ہے، ہاں؟ جی، جی ہو۔ واہ بھائی واہ، ایشی ءَ را کمو بچار۔ اے کرا چشیں کریمے استیں، ایشی ءِ ٹپاں ختم بکن، ایشی ءَ جلوہ ناکیا بیاری۔ جی ہو سر، استیں۔ نوکیں پروڈکٹے مئے کرا اتکا، سنچ کریم ءِ نام ءِ سرا۔ ہو، ہاں۔ اے سنچ صابون نے، ایشی ءِ استعمال کنگا چہ دیم ءِ ٹپ و رام ختم باں۔ واہ بھائی۔ او اے سنچ کریم ایں، ایشی ءِ استعمال کنگا چہ دیم ءَ جلوہ ناکی و اسپیتی کیت ایں۔ ہو، ہاں، واہ بھائی۔ اے تو مسئلہ حل کو۔ نوں ایشی دست و پاداں چون بکناں؟ اے، ایشی ءِ سر ہم استیں۔ اسپیشل بانوری اپٹن۔ اپٹن؟ ہلدی سر بھی ایشی ءَ را گوشاں۔ او ایشی ءِ استعمال کنگ ءِ طریقہ سر ترا گوشیں۔ ایشی ءَ شیرے گوما مین و دست و پاداں بجنی۔ واہ بھائی، تو چشکاں وشبوئی چیزے منا پیش دار گوں۔ دگہ سر، اے سنج ءَ سئے قسم ءِ وشبوئی اتکا۔ او ہاں، اے چی اے؟ اے سوچکی اے سر۔ سوچکی اے، ہاں؟ جی ہو۔ واہ بھائی واہ، ایشی ءَ جدا کن ابا۔ چیا؟ منی زوری نا۔ بلے سر۔ چچو دانگاں اے؟ سے کوالٹی آں۔ سے نا شاپر کن۔ بلے سر۔ شاپرے کن جلدی نا۔ بلے سر، اے تئی سنج صابون بو، او اے تئی سنج کریم بو، او سر اے تئی سنج ہلدی بو۔ او تو منا سوچکی ءَ گوشتگا، اے تئی سے قسم ءِ سنج سوچکی بوتا۔ پو بچکا شکور چلی ءَ بچارے، پورا لیٹ دیگا اے وا۔ اے بے سیٹ بو، ایشی دشتر پدا تو بچکش ما صحیح نئے۔ نوں ایشی سور بوگا ایں۔ نا ڈے۔ بیٹا، دیتا ہے رب، جلتا ہے سب۔ اے۔